امام زمان علیہ السلام اللہم کن ولیک حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعت وفی کل ساعت من ساعات اللیل والنہار ولی محافظ وقائد ونحسن ودلی وعیدن حتیات اسکنہ ورزقت وان وطمتہ فیہ طویلہ یا رب محمد وعال محمد رب صلی علی محمد وعال محمد فکشفنا عنک غطاءک فبصرک الیوم حدید نزیلک حیث متجہت رکابی وظیفک حیث کنت من البلاد الہی عظمت بطول دا صدقہ ذکر پاک قبول فرمائے بانیان مجالس میرے بزرگا میرے بھائیان دا صف مظلوم کربلا وشایا مالک قبول فرمائے ذاکرین عزام دا پڑیا علماء کرام دا پڑیا محکیر دی ڈیوٹی تو سمومنین دی ڈیوٹی بارمی سرکار اپنے دربار دے وچ قبول فرمائے دعاوان دی قبولیت وستے صلوات ماجمات پر ہو لعنت ہے اس ملعون پر جس نے محرم کو عید کی سبحان اللہ لعنت ہے اس ملعون پر جس نے محرم کو عید کی شکوا کیا امام کا سنت یزید کی شکوا کیا امام کا سنت یزید کی نہ اللہ کا رہا نہ محمد کے کام کا وہ بھی ہے لطف حرام کا سلوات غرض مندوں کے بھی کرتے جاتے ہو چیز سلوات پڑھو ذکر پاک دی قبولیت واسطے اچھی صلوات پڑھو اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے صلوات باواز بلند پڑھو بے اولادان دی نرینہ اولاد واسطے اچھی صلوات پڑھو یوسف سیدہ امام برحق حجت قائم بقیت اللہ سرکار دی آمد و سلامتی واسطے دلہ جتنا انتظار اتنی اچھی صلوات پڑھو محمد وال محمد صاحبان محترم زی عزت عزدار امام حسین علیہ السلام دے اجازت ذکر پاک شروع کری کوئی ذاکری دعویٰ نہیں اول کلاس طالب علمہ دعاواں گھنن واسطے آیا بڑے پیارے بھائی دا حکم آئی ارشد عباس خان صاحب دا حکم دی تعمیل ہو گئی کافی سفر کر کے آیا تے کافی سفر کرنے دوترے حاضریاں بھی یہیں منجرے ہونی ہیں پھر لیٹ کیتے چلو کوئی نہیں حکم دی تعمیل ہو گئی تو زیارتنا شرف حاصل ہو گیا مالک میرے بھائی دے رزقے چ عزت دے وچ اضافہ فرما صدقہ سخی شبیر دا مالک وسیع رزق حلال عطا فرما ہاں جتنے صاحبان دل دے وچ شوق و جدت رکھ دے جو مظلوم کربلا دا سلام کریے مالک ہی سال سارے کو مولا امام حسین علیہ السلام دی زواری نصیب کرے صلوات باواز بلند پڑھو تعداد کافی اچھی صلوات پڑھو کوئی سیکنڈ جناب دا ضائع نہیں کرنا تنہ کدے مومن کو پریشان کیتے جڑے ذکر چ آپ آنن بولن واسطے آپ آنن میں جھیڑے علی داد دا جھگڑے علی داد دا قائل نہیں مگر سی سبانہ دی مجلس یہ عزدار خاندان میں نے خوش آمد نہیں کرنا تھا بجنا میں خوش آمد دی ضرورت ہے یعنی 98% عزدار ہیں مگسی خاندان یہ میں نہ سے یعنی 98% مگسی محمد و آل محمد نال محبت رکھن والے مالک سلامت رکھے حج دا موقع چند منٹ دی گل سنو تا قصیدہ پڑا حج دا موقع سلمان فارسی اس سر تے اس طرح پھر آکے
اصل تو اپنی سرکی چ گانجا دیا پتا نہیں تسا کونا دیو سو ہیں سر کیا دیو کونا ہڈ سو نا زبان دا فرق ہوندا یعنی کہ ٹینڈ کرا کے گنج کرا کے کون کرا کے مدینے دی گلی چ گزردا پئی ہائی احرام مدھی ودا ائی امیر کنات علی ابن ابی طالب سرکار کھجور کھاندے بیٹھے نے ایک اٹک چا کے سر تے ماری میں پہلے عرض کیتا میں کہیں قسم دی کوئی تکلیف نہیں دے بڑی ساری اتنی استدا ہوندی جڑی سہن دے ذکر ہے مسافر شام بی بی دے او بی بی دے دربار دے وچ اتنی التجا ہوندی بی بی دے لفظاں دے وچ اثر پا دے مومن دے دل دے وچ سرایت کر ونجن جڑی اوتھوں داد ملے میرے واسطے داد ہی ہوے تے دعائی ہوے بس ملانگ اپنی رمز زندگی دراز کریں رل کے نعرہ مارا کر یہ والا پریشان تھے پیچھے کو بیا نعرہ تو نہیں مرنا پیا حیدری بادشاہ کی ٹک جو ماری سلمان ڈٹھا میرے پاس دیکھنا پی سلمان ڈٹھا بول مسکرا پیا ارے یالی ضعیفہ دے نال بزرگاں دے نال مذاق امیر کنال فرمایا سلمان میں کنوں تو وڈا صاحبان توجہ رکھنا میں کنوں تو وڈا ہے اج اسی زہرن تے ایویں لگدا جے میری 340 سال عمر ہے 340 سال میری ایج ہے زہرن تے میں وڈا امیر کنات علی ابن ابی طالب مسکرا کے فرمان سلمان کمبر ابو ذر مقدار حذیفہ یمانی جابر ابن عبداللہ انصاری یہ سارے میرے قریب آؤ سارے قریب آئے امیر کنات بیٹھے یہ سارے دائرہ پا کے امیر کنات نال بیٹھے درجات بلند ہون میرے دادا مرحوم سلطان زاکرین احمد بخش بھٹی دے وہ فرمیندے ہوندن ای میں سونا پہ لگدا علی اپنے اصحاب دے وچ جیویں 14 دی رات کو چاند ستارے سونا لگدے یا سلامت رہن بھائی سخی سلامت رکھن آباد رہو بھائی سلامت رہو بسم اللہ تو میں تو دی بات دے خلا نہیں دا بہت سونا نعرہ بیٹھا میرے دے مولا امیر کنات دی شان دا انہاں دی اپنی عبادت میری اپنی عبادت تھوڑا جی ایں میں تار وچ فرق آ ویندے تیرے تار نال رل کے ملنگ مندر رہ تکو ولایت علی دے فضائل دا معراج کرا دے ہن میں سہی فرمایا سلمان جی سہی بادشاہ فرما میں علی دا دل لے جو تے کو ساڈی محبت کی میں گھن آئی ساڈی محبت وچ گرفتار تھی کہ مدینے دے وچ تو کیویں پہنچے یہ تو 300 سال رلدا رہ گئے خان صاحبا گل بن تو میں لئی والے پاسے کتنے جیتے میں گسے دی مجلس تے ہاں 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 ٹھیک ہے تقریبا نے بھی مگسی ہو سی ہے نا سی بڑا دار بندہ مجلس پڑھ دے تے لئی والے پاسے اپنا احسان پور والے پاسے اوتھے تقریبا ایک دو مجلس نے بیٹھے میں کہ شاید کہ سارے علاقے دا ہوئے تے مت اکھ بھی بے غوری کر گئے اکیل باس سارا جواب دے سو حیدری یالی باش سلامت رہو اور اسے نہ ہی سلمان اور حال لینا پائے آ کتنا یا علی بزرگ دے نال مذاق صحیح فرمایا میں کہ وڈا ہے تسی زہرن تو وڈا لگدا پیا 340 سال مجید ٹائم ایج تھی گئی زہرن تو صحیح فرمایا دسا ساڈی محبت ساڈا عشق ساڈی مودت گن کے کیویں پہنچا میں آ تسی نہ ہی میرا روز با اسا اس مجوسی بھاو دی پوجا کرن دے ہسے سورج دی عبادت کرن دے ہسے بس ساڈا مذہب ہا مجوسیت میں اپنی زمین دے جتھے ساڈی سرحد بندی ہے میں بادشاہ دا پوترا میں اتھا پھلان دی ایک کیاری پھلان دی ایک باغ رہا یا ہویا میں اتھا اپنے باغ دے کول کھڑا می کوئی تہوار ہا عیسائی دا اللہ دے نوں دی کوئی عید ہائی پتہ نہیں مسئلہ کیا ہا میں ایک رہب دے دیرے دے نال ورشد میں ایک عیسائی رہب دے دیرے نالوں مولوی دے دیرے دے نالوں میرا گزر ہویا انجیل کتاب دی تلاوت بیٹھا کرندا انجیل دا 15واں باب پڑھدا بیٹھا ائی پڑھدی جاتے ہوں کتاب کو ٹھپیا ول رکھیا حوائرین نے پوچھا بھی گال کیا ہے گل کیا ہے چپ کر گئے جی سونے گفتگو بیٹھا کرنا میں اس ہاتھے چپ کیوں کر گئے وہ کہ چپ ہی وسے کر گیا ہی باپ دے وجہ رسول دا نام جنا نام محمد ہے
ਇਹਦਾ ਨਾਮ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋ ਗਈ। ਇੰਜੀਲ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਰਸੂਲ ਦਾ ਨਾਂ ਹੈ ਅਹਿਮਦ ਨਾਮੀ ਰਸੂਲ ਮੁਹੰਮਦ, ਇਹਦਾ ਸਾਇਆ ਨਾ ਹੋ ਸੀ ਅਬਰ ਕਰਮ ਹੋ ਸੀ, ਜਿਹੜੇ ਤੁਰਸੀ ਸਾਵੇ ਰੰਗ ਦਾ ਬਦਲ ਉਹਨਾਂ ਦੇ ਛਾਂ ਕਰਕੇ ਤੁਰਸੀ, ਉਹਦੇ ਨਾਲ ਉਹਦਾ ਇੱਕ ਵਜ਼ੀਰ ਹੋ ਸੀ, ਉਹਦਾ ਇੱਕ ਵਸੀ ਹੋ ਸੀ ਜਿਹਦਾ ਨਾਂ ਏਲੀਆ ਹੋ ਸੀ। ਇੰਜੀਲ ਦੇ ਵਿੱਚ ਏਲੀਆ ਮੌਲਾ ਅਮੀਰ ਕੈਨਾਤ ਦਾ ਲੱਖਾ ਬੈਸੇ ਇੰਜੀਲ ਵਾਲੇ ਮੌਲਾ ਅਲੀ ਕੋ ਏਲੀਆ ਸਦੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਵਾਲ ਸਨਮਾਨ ਦਿਲ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਕੰਨ ਦੇ ਵਿੱਚ ਨਾ ਹੈ ਮੁਹੰਮਦ ਅਹਿਮਦ, ਜਿਹੜੇ ਕੰਨ ਦੇ ਵਿੱਚ ਨਾ ਹੈ ਦਿਲ ਦੇ ਵਿੱਚ ਸਰਾਹੀਅਤ ਕਰ ਗਏ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਉੱਤੇ ਜਾਰੀ ਥੀ ਗਏ ਆਪ ਕੋ ਆਪ ਆਖਿਆ ਮੈਂ ਨਾ ਇਹਦਾ ਸੋਹਣਾ ਹੈ ਅੱਲਾ ਜਣੇ ਆਪ ਕੇ ਦਾ ਸੋਹਣਾ ਸੀ ਹੋਵੇ ਤੇ ਇਹਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰ ਬਸ ਨਾਮ ਹੈ ਮੁਸਤਫਾ ਮੇਰੇ ਲੱਭਾਂ ਤੇ ਜਾਰੀ ਹੈ ਮੇਰੀ ਮਾਂ ਨੇ ਸੁਣਿਆ ਉਹ ਆਖੇ ਬਚਰਾ ਸਾਡਾ ਮਜ਼ਹਬ ਹੈ ਮਜੂਸੀਅਤ ਦਾ ਇਹ ਕਿਆ ਈਸਾਈਆਂ ਵਾਲੇ ਕਲਮੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੇ ਨੇ ਇਹ ਕੈਸਾ ਨਾਮ ਪਕਾਈ ਇਹਦਾ ਸੋਹਣਾ ਨਾਮ ਹੈ ਮੁਹੰਮਦ ਉਹ ਕਹੇ ਮਤ ਕੋਈ ਪਤਾ ਲੱਗਦਾ ਬਣਾ ਨਾਮ ਹੈ ਮੁਹੰਮਦ ਸੋਹਣਾ ਹੁਣ ਮੈਂ ਜਿਹੜੇ ਸੁਣੀ ਫਿਰ ਆਪ ਅੰਦਾਜ਼ ਵਸੂਲ ਕਰੇ ਸਰ ਮੇਰੀ ਮਦਲਾ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਅਹਿਲ ਸੁਨਤ ਜਮਾਤ ਦੇ ਫਿਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਅੰਦਾਜ਼ ਵਸੂਲ ਕਰ ਸਮਾਂ ਕਿ ਮਰ ਤਾਂ ਕੋਈ ਪਤਾ ਲੱਗਦਾ ਬਜ ਨਾਮ ਹੈ ਮੁਸਤਫਾ ਮੁਹੰਮਦ ਇਹਦਾ ਸੋਹਣਾ ਹੈ ਕਹਿੰਦੀ ਹਾਂ ਬਜਰਾ ਲੇਕਿਨ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਤੇ ਤਰਸ ਵੀ ਆਉਂਦਾ ਤੇਰਾ ਪਿਓ ਤੱਕ ਕਤਲ ਨਾ ਕਰਾ ਛੋੜੇ ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਂ ਮਰਾ ਸੱਟੇ ਕੋਈ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਨਾਮ ਹੈ ਮੁਸਤਫਾ ਛੁੱਟਦਾ ਹੀ ਨਹੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਯਾ ਲਿਆ ਨਾਮ ਹੈ ਮੁਸਤਫਾ ਜ਼ੁਬਾਨ ਤੂੰ ਨਹੀਂ ਲਾਹਦਾ ਹਾਂ ਤੂੰ ਨਹੀਂ ਲਾਹਦਾ ਅੱਜ ਮੌਲਾ ਮੇਰੇ ਪਿਓ ਸੁਣ ਗਿੱਦਾ ਸਰ ਘਰ ਦੇ ਬਾਹਰੋਂ ਇੱਕ ਖੂਹ ਆਈ ਉਹ ਖੂਹ ਦੇ ਵਿੱਚ ਕੈਦ ਕਰਾਇਆ ਮੈਂ ਵਾਰਨਿੰਗ ਦਿੱਤੀ ਡੈਡਲਾਈਨ ਦਿੱਤੀ ਵੀ ਤਰਾ ਦਿਵਾਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਨਾਮ ਹੈ ਮੁਸਤਫਾ ਛੋੜ ਗਈ ਹੋ ਨਾਮ ਹੈ ਮੁਹੰਮਦ ਛੋੜ ਗਈ ਹੋ ਤਾਂ ਠੀਕ ਹੈ ਵਰਨਾ ਕਤਲ ਕਰਾ ਛੁੜੇ ਸਾਂ ਯਾ ਭਾ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰ ਛੁੜੇ ਸਾਂ ਸਲਮਾਨ ਦਾ ਨਾਂ ਹੈ ਇੱਥਰ ਰੋਜ਼ਬਾ ਕਿਆ ਨਾਮ ਹੈ ਰੋਜ਼ਬਾ ਸਲਮਾਨ ਤਾਂ ਸਰਕਾਰ ਨੇ ਰੱਖਿਆ ਦਾ ਨਾਂ ਨਸੇ ਸਲਮਾਨ ਸਾਬਿਕੁਲ ਇਮਾਨ ਰਸੂਲ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਪਹਿਲੀ ਦਿਵਹਾਰ ਕੋ ਨੂੰ ਇਮਾਨ ਵਾਲਾ ਹਾਂ ਬਸ ਕਿਬਲਾ ਰੋਜ਼ਬਾ ਦੇ ਯਾ ਅਲੀ ਤੇਰੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹੈ ਉਹ ਖੂਹ ਦੇ ਮੂੰਹ ਦੇ ਉੱਤੇ ਇੱਕ ਬਾਰੀ ਪੱਥਰ ਦੇ ਨਾਲ ਚਟਾਨ ਦੇ ਨਾਲ ਖੂਹ ਦਾ ਮੂੰਹ ਢੱਕ ਦਿੱਤਾ ਛੋਟਾ ਜਿਹਾ ਇੱਕ ਰੋਸ਼ਨਦਾਨ ਸੁਰਾਖ ਰੱਖਿਆ ਜਿੱਥੋਂ ਹਵਾ ਆਉਂਦੀ ਹੈ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਰੋਸ਼ਨੀ ਆਉਂਦੀ ਹੈ ਕਲੀਲ ਮਿਕਦਾਰ 'ਚ ਪਾਣੀ ਦਿੰਦੇ ਹਨ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਮਿਕਦਾਰ ਦੇ ਵਿੱਚ ਖਾਣਾ ਮਿਲਦਾ ਹੈ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਵੱਲ ਅਦੇ ਯਾ ਅਲੀ ਪਹਿਲੀ ਦਿਵਹਾਰ ਗੁਜ਼ਰੀ ਗਰਮੀ ਹੈ ਔਖੀ ਸੌਖੀ ਗੁਜ਼ਾਰ ਛੋੜੀ ਦੂਜੀ ਦਿਵਹਾਰ ਗੁਜ਼ਰੀ ਗੁਜ਼ਾਰ ਛੋੜੀ ਦਿਲ ਦੇ ਵਿੱਚ ਮਹਿਸੂਸ ਕੀਤਾ ਕਿ ਰੋਜ਼ਬਾ ਫਜਰ ਆਖਰੀ ਦਿਵਹਾਰ ਹੈ ਮੁਸਤਫਾ ਕੋ ਤੂੰ ਮਿਲਿਆ ਕਹਿਣਾ ਤੇ ਮਰ ਤੂੰ ਪਹਿਲੇ ਵੈਸੇ ਫਾਇਦਾ ਤਾਂ ਨਾ ਆਇਆ ਤੱਕ ਮੁਸਤਫਾ ਤੇ ਏਲੀਆ ਦੇ ਮੰਨਣ ਦਾ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਵੱਲ ਅਦੇ ਯਾ ਅਲੀ ਤੇਰੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਂ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕੀਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਰੱਬੇ ਈਸਾ ਰੱਬੇ ਮਰੀਅਮ ਵਾਸਤੇ ਏਲੀਆ ਔਰ ਮੁਹੰਮਦ ਦਾ ਮੈਂ ਕੋਈ ਖੂਹ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਿਜਾਤ ਦੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਵੱਲ ਅਦੇ ਦਸਤ ਦੁਆ ਦੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਨਾ ਨਾ ਜੇ ਮੇਰੇ ਕੰਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਘੋੜਾ ਦੇ ਟਾਪਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਕੰਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਘੋੜਾ ਦੇ ਟਾਪਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਵੱਲ ਅਦੇ ਮਹਿਸੂਸ ਕਰਦਾ ਆ ਵੀ ਹੁਣ ਸਵਾਰ ਕਰੀ ਵਾਲਾ ਲੁਤਫ ਗਿਣਨਾ ਨਿਆਜ਼ ਹੁਸੈਨ ਮੈਂ ਕਹੀਂ ਕਿਸੇ ਨੂੰ ਕੋਈ ਤਕਲੀਫ ਨਹੀਂ ਦੇਵਣੀ ਹੁਣ ਸਵਾਰ ਕਰੀਬ ਆਉਂਦਾ ਪਏ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ ਵੱਲ ਆਦੇ ਇਹ ਸੋਚਿਆ ਵੀ ਹਾਮੀ ਜਾਂ ਮਹਿਸੂਸ ਕੀਤੇ ਕਦਮਾਂ ਦੀ ਆਹਟ ਸਰਸਰਾਹਟ ਮੇਰੇ ਕੰਨਾਂ 'ਚ ਪਹੁੰਚੀ ਮਹਿਸੂਸ ਕੀਤੇ ਜੋ ਇਹ ਹੁਣ ਘੋੜੇ ਤੋਂ ਲੱਥੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਵੱਲ ਆਦੇ ਇੱਕਦਮ ਮਹਿਸੂਸ ਕੀਤੇ ਮੈਂ ਖੁਸ਼ ਸੀ ਮੌਲਾ ਪਰੇਸ਼ਾਨ ਥੇ ਗਏ ਚਾਚਾ ਖੁਸ਼ ਤੀਆਂ ਅਰਸ਼ਦ ਮਤਲਬ ਪਰੇਸ਼ਾਨ ਸੀ ਗਈ ਮਤਲਬ ਫਰ ਪਰੇਸ਼ਾਨੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਿਆ ਆਈ ਅੱਜ ਅਸੀਂ ਪਰੇਸ਼ਾਨੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਇਹ ਹੈ ਜਦੋਂ ਮੈਂ ਕੋਈ ਖੂਹ ਦੇ ਵਿੱਚ ਛੋੜਿਆ ਨਾ ਨਾ ਕੈਦ ਕੀਤਾ ਨਾ ਤੇ ਉਹ ਜਿਹੜੀ ਪੱਥਰ ਵਾਲੀ ਚਟਾਨ ਚਾ ਕੇ ਖੂਹ ਤੇ ਦਿੱਤੀ ਹਨ ਉਹ ਗੁਚਾਉਣ ਵਾਲਾ ਸੌ ਬੰਦਾ ਆਈ ਉਹ ਗੁਚਾਉਣ ਵਾਲਾ ਸੌ ਬੰਦਾ ਮੈਂ ਸੋਚੇ ਵੀ ਜਿਹੜਾ ਮੈਂ ਕੋਈ ਖੂਹ ਕੱਢਣਾ ਕਿਹੜੇ ਬੰਦਾ ਤੇ ਇਕੱਲਾ ਇਹ ਚਟਾਨ ਕਿਵੇਂ ਹਟੇ ਸੀ ਕਹੀਂ ਕੋ ਸੜੇ ਸੀ ਕਹੀਂ ਕੋ ਸੜੇ ਸੀ ਵੱਲ ਮੇਰੇ ਪਿਓ ਕੋ ਪਤਾ ਲੱਗ ਗਏ ਸੀ ਮੈਂ ਕੋ ਕਤਲ ਕਰਾ ਰਹੇ ਸੀ ਥੋੜੀ ਦੇਰ ਤੱਕ ਮੈਂ ਮਾਯੂਸੀ ਦਿਲ ਦੇ ਵਿੱਚ ਰੱਖੀ ਬੈਠਾ ਮੈਂ ਮਲੋ ਫਰਮੈ ਵੱਲ ਅਦੇ ਯਾ ਅਲੀ ਤੇਰੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹੈ ਉਹ ਜਿਹੜੇ ਸੁਰਾਖ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਕੋ ਖਾਣਾ ਤੇ ਪਾਣੀ ਦਿੰਦੇ ਹਨ ਨਾ ਉਹਦੇ ਚ ਨੂਰ ਦੀ ਲਾਈਟ ਆਈ
نور دی لائٹ خوب منور ہو گیا سچیندا پی ہم جو کہیں کو سدے سی ہم پیر دی ٹھوکر ماری فٹ بال کو جی میں کک لگ دیئے پتھر کئی دفعہ رولنگ استعمال کر کے ایک پاسے ہن لفظ بھی آدھا بھئی اے ویہاری والے اے تیرہ لاٹ والے مگر سی سید امتی جتنے بھی بیٹھے ہوئی مجلس دے وچ میں ہن لفظ آکھن لا درجات بلند ہن میرے دادا مرحوم سلطان زاکرین احمد بخش بھٹی دے او آدھا دن مومن مولادا کروڑوں پتہ فکر جو آکھاں میں کوئی لکھ روپے دی داد دے سے مہنگائی دے دور لکھ روپے داد تے کمپرومائز نہیں میرا دوارے نال میں لکھ والی داد منگدا نہیں دوارے کنو میں 5 کروڑ دا فکر آکھ کے اج مگسیاں چوں قبلہ اجاہ تو کھڑ کے مومنین سادات زدارہ تو میں 5 کروڑ دا فکر آکھ کے داد ڈبل گھننی 10 کروڑ دی من داد گھننا چاہندا اور لفظ سننا لفظ بڑا بریکی ہے جنہاں کو سمجھا سی او بندے بولے سن میں ہن ہاتھ گن سب کتنے ہاتھ ہیں جڑے بادشاہ دی شان تے بلند ہیں اد یا علی تیری عزت دی قسم ہے پتہ نہیں زمین نال تعلق کیا ہے پتہ نہیں کو لقب ہے او دا بو درا سمجھ نہیں آندی اون دا زمین نال واسطہ کیا ہے پتہ نہیں زمین اتنی عزت کیوں کرے دی ہے ہوندی مولا فرمایا کیویں اج سہی او خود گل تے کھڑ کے میں ہاتھ بدھائے خود مٹی اونچی تھی کہ میں کون دے حوالے کر دیتے صدقے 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 نعرہ نعرہ مولا سلامت رکھے حاضری یا مولا سلامت رکھے آباد شاد رہو زمین اچھی تھی کہ جوان دے حوالے کے دسے فرما جی ٹھاوی اج اسی کی میں دیکھا نور اتنا ہائی اتنی بصارت نہ ہائی اتنی بصیرت نہ ہائی نور دی لائٹ اتنی ہائی جو میں دیکھ نہ سکدا پی ہم جوان کو یہ کچھ پتہ لگدا ہا جو چہرے تے نقاب ہائی صرف اکھی تھوڑا تھوڑا ظاہر تھیندی ہن کوئی اللہ دا دلال نظر آندا انہاں دے وچ سمجھ نہ یعنی نور دے وچ گوتا زن تھیا ایڈا شفیق ہی اپنے نال گھوڑ دے سوار کی دس گھوڑ دے سوار کر کے بسم اللہ فالا سلامت رکھے خیر ویسے اے مولا دی نیاز سے میرے واسطے لکھن دی حیثیت رکھ دی مالک سلامت رکھے ہن میرے پاس دیکھنا مولا نے سلامت رکھے ادے ایڈا شفیق ہی اپنے نال گھوڑے تے بلاس یہ تے میری زمین دی سرحد مکدی ہائی اوتھے ون چ کھڑا اس میں پوچھے سی ہن میں کیڑے پاسے وینے انہاں کے روز با لگا ونے تو عبد المسیح نام ایک شخص ہے او فلاں مسجد دے وچ اوندا گر جائے او کو وان کے آکھ تے کوئی ایلیا سلام لیندا ہائی تکو صدقے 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 ایلیا سلام لیندا ہائی اچھا مولا تے وال صحیح فرمایا حال مصطفیٰ دی آمد کو دیر ہے آج کل گھن تک مصطفیٰ تک تیری رہنمائی کرے سی مولا فرمایا سلمان وال اج دل دے وچ محمد دی اتنی محبت دی بھاج پیا 17-18 قدم دے گیا سوچے میں جائیں احسان کیتے تیرے ہوتے جائیں تک خوب دے وچ کڈھے اوندا شکریہ ادا نہیں بھی کیتا اون کو تحفہ نہیں بھی دیتا دے پچھلے پیر دے والا بھجیا میں آ کے او جوان دے کوئی ہاتھ بدن سی میں کہ میری پوزیشن تھی اوے خوب دے وچ قائد ہم سارے فارس دا رواج ہے اگر کوئی ساڈے ہوتے احسان کرے احسان دے بدلے اسا تحفہ پیش کرے دے ہیں دیکھنا میرے پاس نہیں آ جاؤ حسین تحفہ پیش کرنا ہے احسان دے بدلے میرے پاس دیکھنا بھائی بس گل ختم ہے میری احسان دے بدلے تحفہ پیش کرے نے کوئی میرے کول ہن ای ٹائم تحفہ تے ہے کوئی نہ اگر تسا پسند فرماؤ جڑا اے پھلاں دا باغ ہے میں آپ رہا ہے آپ محنت کر کے کو پانی دیتے اگر اندا پھل قبول کرو تے دیواں بھی جوان مسکرا پیا اصرار کیتا میں ایک پھل توڑیا پھل توڑ کے میں اون جوان کو دیتا اون قبول کیتا اپنی جیب دے وچ پایا ہن سب کتنی دو اپ ہوندی اکیلے باس کو اپنی جیب دے وچ پایا امیر کائنات نے 315 سال دے بعد اپنی جیب دے وچ ہاتھ ماریا وہ پھل ہاتھ دے رکھ کے سرکار فرمائے سجا رہا ہے وہ پھل تے نہیں شاباش شاباش زندہ باد بھائی نہیں میں نہیں ہاتھ جگہ رہا ہے دری یا علی سنیا اے وہ پھل تا نہیں چایا آخری لفظ قصیدہ چایا خوشبو محسوس کی تھی حد یا علی تیری عزت دی قسم تیری جلالت دی قسم ہے 315 سال ہو جر گئے
یہ 340 سال گزر گئی پھول کو خوشبو ہوئی ہو ہے پھول ہوئی ہو ہے صحیح فرمایا سلمان وڈا پتہ داوے نہ کر تک خوچ کڈھن لائی مائے علی ہم صدقے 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 سلامت رہو صحیح فرمایا وڈا پتہ داوے بیٹھا کرن ہے جو میں وڈا تے میں دی 340 سال عمر ہے صحیح فرمایا خود دی تاریخی جو کڈھن لائی تک مائے علی ہم مولا دی محفل دے وچوں لنگیا مولا دی محفل دے وچوں گزریا چاچا سائیں والی مدینے دی گلی دے وچ فارسی زبان دے اکھا یا کہ عربی زبان دے وچ اکھا مولا دی شان دا پڑھی اس قصیدہ جڑا اوتھ مدینے پڑھیا گیا اس تو کوئی سرا کی پنجابی رلا کے میں سناواں ایتھا صلوات دا کیا پروگرام ہے تیرا کوشش کرو ماں تا کچھ ہی سلوات پڑھ سکتے ہو ارشد تو بھرا ہے تے حسرت میرا پوتر بیٹا ہے بھتریجا ہے زوار ولا ولا حضر اگر جو چاہتا ہے مجلس نہیں چھوڑنی تے واللہ سچے دا ممبر میں با وضو کھڑا جھوٹے تے ترائے مجلسہ میں وان کے بیاں پہننے ان جڑی بھی ایک دی نصیب دی سی ہو پڑھ سو چلو بھرا تو راضی تھی گیا نس پوتری راضی ہو گیا حسرت عباس مولا رنگ لاوے بابا دا سایہ سلامت و صلوات پڑھو بابا دے بلند میں قصیدہ پڑھا اے وڈا چنگا کی تے اے جڑا منی ای علی نا وڈا چنگا کی تے اے جڑا منی ای علی نا وڈا چنگا چنگا سوچ کے لہا بل دنیا علی نو وڈا چنگا کی بسم اللہ مولا سلامت رکھے مولا میرے چاچے دی نیاز قبول فرما بسم اللہ یا علی بادشاہ ہن جڑا میں شعر پڑھوں ہاں پڑھوں نہیں میں تیرے دل تے سونے دی قلم دے نال نقش کرواں چاچا جی علی دی شان مطلب بیان کرندا بندے پوچھ شان نہ کہ گئی تو علی علی کرنے آج کو تھوڑا دن ڈھیر نہ ودھیا ودا آج تیری طبیعت دے تھوڑی جی زیادہ شوخی نہیں سلمان دے تو کو دسے نا نام میں جڑا میں قید ہم تے میں کو کوئی کھو چکے جائی آج ہوندا میں کو پتہ لگ گئے آج راز فاش تھی گئے کہیں کڈے انا کے علی کڈیا کیڑا خوش قسمت ہاں میں جو خود دی تاریخ دے وچ وی علی کو سدیا اے مسکرا مسکرا کے وجہ دے اوندی زندگی ہے زندہ زندگی ہے
مالک سلامت رکھے وہ ذاکر ذاکر نہیں ہوندہ جکو وقتی شنا ہو ایک قصیدہ میں اپنے دادا مرحوم سلطان ذاکر نہ احمد بخش بھٹی دے پڑھو پڑھئے قصیدہ فرمائشہ اتنی ہیں فرمائشہ اتنی ہیں پھر آمان دیا کہ میں اگر فرمائشہ ہی پوری ہیں تو کرا تو شام اتنی تھی دی ڈبل نشست جلسہ کرا منا پوسی مگر سے سلوات پڑھو چی بات نا ایک اچھی سلوات پڑھو دیکھ جھکی سلوات پڑھو پڑھیے قصیدہ بابے دا قصیدہ اگر بابے دا قصیدہ دی اچھی قدر نہ ہوئی تو بل پاکستان دے کیڑے کونے وہ پڑھنا چاہیے بڑے دے اپنے پڑھ دے میں دے مولا علی دا اے موتا صدقے صدقے جڑے پہ وسے بھائی یا علی بادشاہ مصرع پڑھیے سونا سیا درجہ بلند بندہ دا مرحوم دے پردے ہونے آ جڑے ویلے بارو آسی گھر گھر این خوشی ہو سی جیویں جوان پوتر دی شادی تے خوشی ہوندی بڑے گیدے دے نال او آدے ہونے آن میں بھٹی فقیر موجود ہو سا بار بندی پاسی نگاہ میں کدے ایک ایکشن سا
سنہری موقع تو ہی قصیدہ پڑھ والو فرمائیں اتھے تو مولوی رکیندا ہے سرکار دی کرسی سامنے اسی میں ایک قصیدہ نہ پڑھ سا میں بل پورے 14 قصیدے پڑھ سا تے جھوم جھوم کے اکساسی حضرت مہدی شابش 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 تیرے زیور واپس تیرے زیور واپس قدیمی ادارو مطول دے پتران دادنا جیہاں سنا خان ہاں تیرے مہمان ہاں چھوٹا جنگ سوال پوچھ دا میرے بزرگ بیٹھے ہو جوان زیور ہوندے سونے دا یہ چاندی دا ہتھوں تے زخم تے نہیں کرندا نا صدقے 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 اللہ جانے کھولی امت نے کیوں جیسے ورت جدہ وطن تے والائی سکے بھراد سامنے گسریاں بیچی لکھیں دی کمینے دا دربار رد روڑ والا امام اے لہین دے کد سجادہ اللہ جانا نہ تھکے اپن بطول دے انزدار دیا زیور واپس کر غریبا دے او زیور نہ دے سا جیڑے میرے پوپیاں دے ہتھا وچ اے لہین دے کد سجاد کیوں نہ دے سے غریبا دے کی میں دے وا انہیں زیورت میں دے پوپیاں دے گسریاں دے خونے صدقے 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 زیور لہائے چھوٹی جی گنڈی پائی لائن دے دربار دے سجاد نے اس انداز دے وچ پیش کیتی اے لائن دے کد سجاد این گھڑی دے وچ کیا ہے غریب نہ ترو کد تیرے زیور واپس ومائے کرڑا یا جیڑے سال ہنڈو مسکینہ غریب دے کچھ گس گے ساریا بائی ویچ کچھ گھن گئی ہے بھی انہوں نے چھوٹی اولادے ماتو میں کو ہاتھ باندھ کے وہ بھی آنا دی آئی اس مت
ਦਾ ਪਾਗ ਨਗੀਨਾ ਮੰਗੇ ਕਫਨ ਨਾ ਪਿਉ ਦੇ ਕਾਤਲ ਤੂੰ ਮਰ ਵੈਸੀ ਸ਼ਾਮ ਦੇ ਅਮਨ ਨਿਭਾ ਕੇ ਵੱਲ ਆਈ ਸ਼ਾਮ ਦੇ ਅਮਨ ਨਿਭਾਉਣ ਗਈ ਹੈ ਉਮਤੀ ਦਾ ਕਿਹੜਾ ਅਦਬ ਨਾਲ ਇਵੇਂ ਪੜਦੇ ਜੋ ਅਮਨ ਨਿਭਾ ਕੇ ਵੱਲ ਆਈ ਤ੍ਰਿਵੰਜਾ ਮਾਮਲ ਖੇਨ ਗਈ ਤ੍ਰੈ ਵੱਲ ਆਈ 120 ਪਰਦਾ ਧਾਰੇ ਚ ਬਹਾਰਾ 84 ਯਤੀਮਾਂ ਚੁਨੋ ਮਦਰ ਕਿਵੇਂ ਪੜਦੇ ਜਵਾਨ ਖੇਨ ਗਈ ਜ਼ਈਫ ਵੱਲ ਆਈ ਸਿਹਤ ਮੰਦ ਖਿਨ ਗਈ ਬਿਮਾਰ ਵਾਲਾ ਆਈ ਜਾਬਰ ਪਹਿਲਾ ਮੁਜਾਵਰ ਕਬਰ ਹੁਸੈਨ ਜੇ ਗਰੀਬ ਦੀ ਕਬਰ ਦੇ ਨਿਸ਼ਾਨ ਦੇ ਕੀਤੀ ਤੇਰਾ ਗਰੀਬ ਵਤਨ ਛੋੜਾ ਤਾਂ ਜਾਬਰ ਯਮਨ ਦੇ ਵਿੱਚ ਆਈ ਤੇਰਾ ਗਰੀਬ ਤੇ ਤੇਰਾ ਦਰ ਬਚ ਲਿਆ ਤਾਂ ਯਾ ਜਾਬਰ ਯਮਨ ਦੇ ਵਿੱਚ ਆਈ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਪਤਾ ਲੱਗਿਆ ਜੋ ਸ਼ਬੀਰ ਸ਼ਹੀਦ ਥੀ ਗਏ ਵਲ ਕਰਬਲਾ ਦੇ ਜਹਦਾ ਵਦੇ ਕਿੱਥਾਂ ਗੋਲਾ ਕਿਹੜੀ ਕਬਰ ਆਈ ਮੇਰੇ ਸਲਾਮ ਹੋਈ ਆਦੰਦੂ ਖੁਸ਼ਬੂਆਂ ਬੁਲੰਦ ਹੋਇਆ ਇੱਕ ਪਾਸੋਂ ਖੁਸ਼ਬੂ ਹੋਏ ਮੁਹੰਮਦ ਬਾਏ ਪਾਸੋਂ ਖੁਸ਼ਬੂ ਅਲੀ ਬਨ ਹਰਮੈਨ ਦੇ ਦਰਮਿਆਨ ਖੜਕੇ ਦਾ ਖੜੇ ਕਹਿੰਦਾ ਵੰਜਾ ਮੈਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਹੁਸੈਨ ਕਿੱਥੇ ਗਰੀਬ ਦੀ ਕਬਰ ਹੱਲੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਂਦੀ ਨਾ ਨਾ ਲੱਗਾਇਆ ਇਹ ਕਬਰ ਮੈਂ ਗਰੀਬ ਹੁਸੈਨ ਦੀ ਸਦਕੇ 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 ਆ ਕੜਿਆ ਦੇ ਮਹਾਰੀ ਪਰਦੇਸੀ ਇਹ ਜੰਗਲ ਜੰਗਲ ਨਹੀਂ ਰਹਿ ਗਏ ਤਾਂ ਮੁਹੱਲਾ ਬਣ ਗਏ ਨਾਲ ਮੇਰੇ ਸਰਦਾਰਾਂ ਦੇ ਹੁਕਮ ਹੈ ਮੈਂ ਸਵਾਰੀਆਂ ਤੋਂ ਸਵਾਰ ਨਹੀਂ ਲੰਘਣ ਦਿੰਦਾ ਬੀਬੀ ਦੇ ਸਜਾਦ ਦੀ ਗੁਣ ਪੁੱਟ ਸਹੀ ਤੇਰੇ ਸਰਦਾਰ ਦਾ ਨਾਮ ਕਿਆ ਹੈ ਅੱਜ ਬਿਸਮਿਲਲਾਹ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਵੱਡਾ ਸਰਦਾਰ ਹੁਸੈਨ ਛੋਟਾ ਬਿਸਮਿਲਲਾਹ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਅੱਬਾਸ ਬੀਬੀ ਦੇ ਪੁੱਟ ਸਹੀ ਜੋ ਹੁਸੈਨ ਆਖੇ ਆਦੇ ਨਹੀਂ ਉਹ ਤਾਂ ਕਈ ਕੋ ਕੁਝ ਨਹੀਂ ਆਦਾ ਇਹ ਤਾਂ ਹੁਕਮ ਅੱਬਾਸ ਦਾ ਹੈ ਗਾਜ਼ੀ ਦੇ ਮੁਰੀਦਾ ਜਿਹੜਾ ਵਾਲਾ ਜਨਾਬ ਅੱਬਾਸ ਦਾ ਨਾਮ ਹੈ ਮੱਥਾ ਮਾਮਲ ਤੇ ਮਾਰ ਕੇ ਦੇ ਸ਼ਾਂਦ ਕਾਦ ਭੁੱਲ ਗਈ ਏ ਇਹ ਵੀ ਅੱਜ ਕਿਹੜੇ ਸੋਹਣੇ ਹੁਕਮ ਸੁਣਾਣ ਸਜਾਦ ਕੋ ਆਖ ਮੇਰੇ ਮਾਮਲ ਦੇ ਕਰੀਬ ਆਵੇ ਦਾਦਾ ਮਰਹੂਮ ਦੀ ਕਲਮ ਦੇ ਲਿਖੇ ਇੱਕ ਵਹਿਣ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਮੇਰੇ ਮਾਮਲ ਦੇ ਕਰੀਬ ਆਵੇ ਜਾਬਰ ਕਰੀਬ ਆਇਆ ਮੇਰੇ ਇੱਕ ਪੈਗਾਮ ਆਪਣਾ ਸਰਦਾਰ ਅਬਾਸ ਕੋ ਵੰਡੇ ਕਿਹੜਾ ਪੈਗਾਮ ਬੀਬੀ ਦੇ ਜਾਗੀਰ ਹੈ ਮਾਨੇ ਵਾ ਅਕਬਰ ਦੀ ਤੂੰ ਵਜ਼ੀਰ ਦਿਖਾ ਨਹੀਂ ਬੀਬੀ ਅਜੀ ਮੈਂ ਲੈ ਪਸਾਂ ਜੇ ਆਖੇ ਅਕਬਰ ਮੇਰੀ ਉਮਰ ਮਜ਼ਾਇਦਾ ਖੜੀ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਜਨਾਬ ਅੱਬਾਸ ਦੀ ਕਬਰ ਤੇ ਲਫ਼ਜ਼ ਪਿਆਦਾ ਆਦੀ ਮਹਾਰੀ ਵਾ ਤਸਾ ਤੇ ਸਹੀ ਕਬਰ ਅਸਗਰ ਦੀ ਸੈਯਦਾ ਦੇ ਫੁੱਫੀ ਅਮਾ ਪਰਦੇ ਨਜ਼ਾਮ ਅੱਬਾਸ ਦੀ ਕਬਰ ਆਈ ਬੀਬੀ ਜੇ ਸੱਚਾ ਮੇਰੇ ਵੀਰ ਦਾ ਕੱਤ ਦਰਾਜ਼ ਆਈ ਗਰੀਬ ਦੇ ਆਲਨ ਦੇ ਉਹ ਹਿੱਸਾ ਮਿਲਣਾ ਹੈ ਜਿਹਦੀ ਕਬਰ ਬਣ ਗਈ ਹੈ ਮੇਰੇ ਪੀਰ ਦਰਾਂ ਵਾਲਾ ਸ਼ਬੀਦ ਕਬਰ ਤੇ ਆਲੀਆ ਬੈਠੀ ਆਈ ਵਿਰਾ ਦੀ ਕਬਰ ਤੇ ਮੱਥਾ ਮਾਰ ਕੇ ਦੀ ਬੈਠੀ ਸ਼ਾਮ ਦੀ ਕੈਦ ਆਈ ਵੇ ਪਰਦੇਸ ਅਮੀਰ ਰਸ਼ਾ ਸਰਦਾ ਪੁੱਛਾ ਕਰੋ ਆਈ ਵੇ ਪਰਦੇਸ ਅਮੀਰ ਰਸ਼ਾਮ ਦੀ ਕੈਦ ਸਾਰੇ ਮਮ ਸਰਦਾ ਪੁੱਛਾ ਕਰੋ ਅਮੀਰ ਰਸ਼ਾਮ ਦੀ ਕੈਦ ਆਈ ਵੇ ਪਰਦੇਸ ਅਮੀਰ ਰਣ ਭੇ ਸ਼ਬੀਰ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆ ਵੇਖੀਏ ਅੱਜ ਬੈਠੀ ਹੁਸੈਨ ਮੈਂ ਤਾਂ ਬੇਕਫਨ ਛੋੜ ਗਈ ਅਮੀ ਹੁਣ ਮਜ਼ਾਰਾ ਬਣ ਗਏ ਨੀ ਇਹਦੇ ਸਾਹ ਸਾਹਮਣੀ ਕਬਰ ਕਹਿੰਦੀ ਏ ਗਰੀਬ ਦੀ ਕਬਰ ਹੱਲੀਏ ਆਵਾਜ਼ ਅਕਬਰ ਦੀ ਕਬਰ ਸੀਨੇ ਤੇ ਮੇਰਾ ਅਸਗਰ ਸਾਹਮਣੇ